اسفالٹ پروسیس کنٹینیو ہوئی گیا ہوا ہے اور ٹائم اگر تساں کی دساں اس ویلے 27 اگست اور صبح نے 5 بجی کے 19 منٹ ہوئے نے۔ 5 بجی کے 7 منٹ ہوئی گئے نے اور ہن میرپور سائیڈ پر انٹر ہوئی رہے ہیں۔ صبح صبح نا خوبصورت جا ویو تساں تکی رہے ہو۔ اس جگہ پر بالکل سامنے سی تے میں کہا چلو تساں نال وی شیئر کرنے آں۔ گرینری تھلے تکو فصلاں اور ٹاپ اپر صبح صبح سورج نکلنے نا منظر، ماشاءاللہ۔ فائنلی انٹر ہوئی گیا رٹھوا ہریام برج نی ٹاپ اپر، اور ویلکم آنا تساں کی اج نے نیو ولاگ وچ۔ الحمدللہ اج اسلام گڑھ سائیڈ اپر اسفالٹ پروسیس کنٹینیو ہوئی رہیا ہے، اور اسفالٹ دیاں گڈیاں جڑیاں نا، او کافی پہلے تو اچھنا شروع ہوئی گئیاں۔ اور جس طرح کہ ٹائم تکیا ہوا ہے کہ 5 بجی گئے صبح نے، اور تساں کی لے کے جائی رہیا ہوا ہن اسلام گڑھ سائیڈ۔ نائٹ ہی تساں ولاگ تکیا اور اس نے ساری اپڈیٹس تکی ہوسی کہ پیور مشین جڑی ہے نا، وہ راتی 8 بجے اس سائیڈ پر گئی ہے لوڈ کری کے، اور اسی راتی جائی کے انہاں سیٹ کری چھوڑیا ہوسی۔ اور ہن پہنچنے آں اسلام گڑھ سائیڈ اور تکنے آں کہ کمے نی کیا صورت حال ہے۔ بالکل گیٹاں نے نالوں جو ہے نا، اج اسفالٹ پروسیس کنٹینیو ہوسی، گیٹ نے بالکل نالوں۔ اور اس سائیڈ پر جاسن، جس جگہ تک اسفالٹ نہیں ہوئی بھی، یعنی کہ دوئے پلیاں جڑیاں نا، انہاں کی کراس کرسن، اور جس جگہ پہلے اسفالٹ نہیں سی، اس نال کنیکٹ کرسن، اور اس سائیڈ پر دو لیئرز ہیں جڑیاں، انہاں کی فائنل کرسن۔ جتنے ایریے چ اسفالٹ ہی نہ ہوئی، ادھر دو لیئرز ہوسن، اور جس سائیڈ پر اسفالٹ ہوئی ہوئی ہے، اساں پتہ کہ اس سائیڈ پر سنگل لیئر ہے اور اس پر فائنل لیئر پیسی، لیکن جس جگہ پر نہیں اسفالٹ، ادھر دو لیئرز پیسن، کیونکہ اس نا لیول ڈاؤن ہے۔ اور باقی انشاءاللہ پہنچنے آں، تساں کی مزید ڈیٹیل جڑی ہے نا، وہ ادھر نہیں دینی۔ فلیگ لانے نا کم ہی بڑی تیزی نال جاری ہے۔ آزاد کشمیر اور پاکستان نا فلیگ ہر پول پر لگی رہیا اور اے ہاف تک پہنچی آئے نے۔ اس لیے میں 160 میٹر پر جانا پیا نا، اتھا تک فلیگ لگی گئے۔ جی، اسفالٹ پروسیس شروع ہوئی گیا ہے۔ جی ویورز، تساں تکنے پے ہو کہ اسفالٹ پروسیس کنٹینیو ہوئی گیا ہوا ہے۔ بالکل جس طرح کہ اسی دسیا سی کہ گیٹاں نے نالوں سٹارٹ کرسن، اور ٹائم اگر تساں کی دساں اس ویلے تے تساں تکی سکنے ہو، 27 اگست اور صبح نے 5 بجی کے 19 منٹ ہوئے نے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال۔ ڈیٹ اج 27 اگست اور دن ہے جمعرات نا، اور اس ویلے موجود ہاں رٹھوا ہریام برج پر اسلام گڑھ سائیڈ۔ رستے نے تساں سارے ویو تکن، ٹائم وی تساں کی پتہ لگی گیا، اور ولاگ تھوڑا میں لیٹ سٹارٹ کری رہیا، اس کی وجہ اے سی کہ اندھیرا سی، اور اسلام گڑھ سائیڈ پر اج اسفالٹ پروسیس کنٹینیو ہوئی گیا ہے۔ بالکل جناب، گیٹاں نے کولوں کم سٹارٹ کیتا نے، اور ادھروں لئی کے جاسن اس کی پہلی پلی تک، اور پھر اسے کی اج ڈبل لیئر جیڑی ہے نا اس نے اپر مکمل کرسن، یعنی کہ پہلے سارے پر سنگل لیئر پیسی، اس تو بعد ڈبل لیئر، اور اس تو بعد پھر اس نے پر فائنل لیئر جیڑی ہے نا او رہی جاسی۔ سٹارٹنگ جو جیڑا اساں حصہ تکیا سی نا، اس نے پر دو لیئرز ہیں، لیکن اس حصے پر ترے لیئرز ہیں۔ تے اے سی جناب ادھر نی ساری ڈیٹیل۔ تے اچھو ہن کنٹینیو کرنے آں اج نا خوبصورت جا ولاگ۔ اسفالٹ نیاں گڈیاں لینا چاہی دیاں۔ اور خاموش ہوئی گیا سا میں، شور کافی سی۔ تے اچھو ہن کنٹینیو کرنے آں اس خوبصورت جا ولاگ، تساں کی ڈرون شاٹ وی دسنے آں، اور کس جگہ پر کم سٹارٹ ہویا ہوا ہے، کتنی کوانٹٹی فی الحال اتھا پہنچی ہے، اور کتنی کوانٹٹی اج اچھسی، ساری ڈیٹیل انشاءاللہ تساں کی اس ولاگ نے اندر تکنے سا لبسی۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ اسلام گڑھ سائیڈ پر اسفالٹ پروسیس کنٹینیو ہوئی گیا ہوا ہے۔ اس ایریا چ اسفالٹ پہلے نہیں سی ہوئی وی، اور اس نی فرسٹ لیئر جیڑی ہے او انہاں سٹارٹ کیتی ہے۔ رٹھوا ہریام برج نیاں رابطہ سڑکاں بننے لگیاں نے، اور میرپور سائیڈ پر الحمدللہ روڈ کمپلیٹ ہوئی گئی ہے، اور ہن اسلام گڑھ سائیڈ پر اج روڈ سٹارٹ کیتی ہے۔ ویسے اس تو پہلے اسلام گڑھ سائیڈ پر فرسٹ لیئر جیڑی ہے او مکمل ہے، پلائی موڑ تو لئی کے تے تقریباً پہلی پلی تک، اور اس تو بعد تساں کی پتہ کہ پلیاں نے جیڑیاں سائیڈاں سن نا، او کافی زیادہ ڈسٹرب سن، مطلب مختلف جگہ پر سلائیڈ ہوئی وی سی، اور انہاں سلائیڈ کی روکنے واسطے اس طرح کنکریٹ نی دیوار تساں تکن لگے ہوئے، جی بے شمار کنکریٹ نیاں دیواراں بنتیاں ہن۔ حفاظتی پشتے جیڑے انہاں نے سیٹ کیتے، اس تو بعد پلی نی بیس وچ پتھر لانے نا کم سی جیڑا، او وی تساں کی پتہ کہ کس لیول پر ہویا ہوا ہے۔ تے اے ساری صورتحال سی ادھر نی، اور بالآخر میرپور سائیڈ کی فائنل کری کے، نائٹ وچ تساں کی ساری اپڈیٹ دتی سی کہ تقریباً 8 بجے نا ٹائم سی جسلے پیور اس سائیڈ پر آندی ہے، باقی PTR اور رولر وی ادھر آئی گئے سن، اور اج اسلام گڑھ سائیڈ پروں ارلی مارننگ اسفالٹ سٹارٹ ہوئی گئی ہے۔ کافی بڑا ٹارگٹ ہے، اور اج وی تقریباً 37 گڈیاں، اتھوں اندازہ لائی سکنے ہو کہ اس جگہ پر انہاں سٹارٹ کیتا ہوا ہے نا، اور اس کی لئی کے جاسن اگے پہلی پلی جتھے کراس کری کے نا، اس تو اگے جس جگہ تک اسفالٹ پروسیس ہویا، اس نے نال اس کی ٹچ کرسن۔ اور انہاں نی یہ کوشش ہے کہ اس سائیڈ دیاں جیڑیاں دو لیئرز ہیں نا، او اج فائنل کری چھوڑن، اور اس تو بعد یہ دو لیئر فائنل کری کے اج اگر اے دوئے لیئرز فائنل ہوئی جانیاں نا، تے پھر مڑی کے نیکسٹ فائنل لیئر رہی جاسی پلائی موڑ تو لئی کے تے اس جگہ، یعنی کہ گیڈے تک، انشاءاللہ۔ اس وقت تھوڑی ہسٹری دسی ہے کہ کیڑا کم ہوئی گیا اور کیڑا رہنا پیا۔ پہلی گڈی اسفالٹ خالی کری کے نا اتھے تے واپس وی جائی رہی ہے جناب۔ اس ویلے دوسری گڈی جیڑی ہے او اسفالٹ پائی رہی ہے پیور وچ۔ اور اگے وی تساں کی لئی کے جانے آں اور تکنے آں کہ کتنیاں گڈیاں اگے کھلتیاں ہن۔ میں آخساں کہ تھوڑی جی روشنی ہوئی جاوے نا، اجے اس طرح صحیح روشنی نہیں ہوئی، اس وجہ تو میں کہساں کہ تھوڑی روشنی ہویا، پھر اگے نا ویو وی تکانے آں۔ رولر تو بعد ہن پی ٹی آر وی آئی رہیا ہے ٹاپ اپر۔ جی ویورز، ہن تساں تکن لگے ہو ڈرون شاٹ، روشنی تھوڑی بہتر ہوئی سی۔ اور سٹارٹنگ نا ویو تساں تکیا ہوئے کس طرح جناب اتھوں اسفالٹ سٹارٹ ہوئی ہے اور کنٹینیو ہن اسی لے کے جائی رہے نے اگے پلیاں آلی سائیڈ اپر۔ اس سائیڈ اپر فرسٹ لیئر جیڑی ہے وہ پین لگی ہوئی ہے اور پہلے اس جگہ کی بالکل انہاں ٹچ نہیں سی کیتا، کیونکہ اس سائیڈ اپر کافی زیادہ کم سن اور کچھ جگہ پر فریش گیڑا بھی پینا سی۔ گڈیاں نی بہوں بڑی تعداد جیڑی ہے، تساں تکن لگے ہوئے ہو، پہنچی ہوئی ہے۔ اور مزید گڈیاں وی اتھا آئی رہیاں، جس طرح کہ تساں دسیا کہ ٹوٹل 37 گڈیاں نا اج نیاں۔ منگلا ڈیم نا ویو وی تساں تکن لگے ہوئے ہو نال، اور اسفالٹ پروسیس کنٹینیو۔ اور اج اس سائیڈ کی انشاءاللہ ڈبل لیئر پائی کے نا تاں فائنل کر چھوڑسن۔ مزید گڈی وی تساں تکن لگے ہو آون لگی ہے۔ رٹھوا ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹ تساں تکن لگے ہوئے کہ اسفالٹ پروسیس اسلام گڑھ سائیڈ اپر کنٹینیو ہے۔ کیسے لگے تساں کی ڈرون شاٹ؟ اور ہن تساں کی لے کے جائی رہیا ہاں، روڈ نا وزٹ کرانے آں اور مزید کچھ گڈیاں وی آئی گئیاں اور اس جگہ پر اس ویلے فی الحال پہنچی آئے، تکن لگے ہو کہ تیزی نال جیڑا نا پیور مشین چلی رہی ہے۔ اور اس روڈا نی پہلے نی حالت جیڑی ہے نا، او وی تساں تکن لگے ہوئے ہو کیا ہے۔ اور جیڑیاں گڈیاں خالی ہوئی گئیاں نا، او تاں جناب اس لے واپسی نی تیاری چ ہن تکو۔ جس طرح کہ تساں دسیا سی کہ 37 گڈیاں ٹوٹل، اور اس لے تک چار پنج گڈیاں جیڑیاں نے واپس وی لئیاں گئیاں نے، اور مزید گڈیاں جیڑیاں نے او وی آئی رہیاں۔ جیسے جیسے لوڈنگ ہونی ہے نا، ویسے ویسے اپنی اپنی باری پر اچھنیاں نے، اور اس سائیڈ کی ہائی لائٹ کیتے نے، اس سائیڈ پر لک نا چھڑکاؤ وی کیتے ہیں۔ ہن جتنیاں مزید گڈیاں اچھنیاں نا، اتنیاں اگے جائی کے کھلن لگیاں۔ تے ہن پل آلی پاسوں اچھو نا اگر تے پہلی پلی ہے، لیکن اگر اسلام گڑھ سائیڈ پر اچھو تاں دوسری ہے۔ بڑی ڈینجرس جگہ چوں میں گزریا واں، اور اس سائیڈ پر رستہ جائی رہیا ساڑے پلانٹ نا۔ گارڈ آئی گیا جناب، ڈیوٹی چینج ہوسی۔ اور اس سائیڈ پر صفائیاں۔ آ دیکھو جی، بندہ اتھا چھپیا۔ دوسری پلی تک گڈیاں جیڑیاں نا، او ترتیب وچ لگی گئیاں۔ اچھا، پہلے اگے او اچھنے آں تے فیر واپسی تساں کی ادھروں ویو تکانے آں۔ اس جگہ فریش گیڑا پیا سی نا، اس پورے کی بھی پہلے اسفالٹ ماری چھوڑی ہے نا، صحیح کری کے لک ماری ہے نا، چھڑکاؤ کیتا نے۔ اور اے جناب گڈی ہن بالکل دوسری پلی نے کول آنی کے کھلتی۔ اور اس سائیڈ پر بھی سروے آلے پیمائش کری رہے نے اور مڈل لائن کرنے لگے ہوئے نے۔ یہ سارا ایریا اس نے جی فریش گیڑا پیا ہوا ہے۔ اور اس جگہ نیاں سائیڈاں جیہڑیاں سن، تساں پتہ کہ بے شمار اتھے حفاظتی دیواراں بنتی ہیں۔ جس جگہ پر اسفالٹ سٹارٹ ہوئی ہے نا، اتھوں اج نا ٹارگٹ ہے نا جیہڑا، او اس جگہ تک۔ اس نے اپر وی اسفالٹ پیسی اور اس کی جیہڑی سائیڈ آئی دی ہے نا، اس کی اس نے نال ٹچ کرسن۔ بالکل صفائی وغیرہ ہر چیز مکمل ہے۔ اے جگہ، اس جگہ نی کٹائی جیہڑی ہے نا، او رہی گئی ہے۔ اس ویلے میں پلی نمبر 1 نے اپر ہاں اور پانیاں نا ویو تکو نا، کل اس سائیڈ اپر نہ ساں آئی سکے۔ اور بیس وچ ہاف تو زیادہ جیہڑا ہے پتھر مکمل ہوئی گئے، ٹاپ رہی گیا ہوا ہے، اس کی وی جلدی ہن فائنل کرسن۔ پارلی سائیڈ جیہڑی ہے نا، او وی اجے رہنی وی ہے۔ پانی ہن بس ہاف سمجھو دیواراں تک رہی گیا ہوا ہے۔ واپس آئی گئے ہاں جس سائیڈ پر اسفالٹ ہوئی رہی ہے، اور اتھاں پلی نمبر 1 نا وی ویو تکیا ہوا ہے، سورج نا خوبصورت جا نظارہ تکیا۔ اس تو بعد سروے آلے وی نشان لان لگے نے، اس تو بعد صفائیاں وی ہوئی رہیاں۔ اے ہن اس جگہ تک پہنچے نے۔ اے سی اس وقت تک نی تازہ ترین اپڈیٹ۔ کتنے بجے اسفالٹ سٹارٹ ہوئی ہے اور اس ویلے کتھے تک پہنچے، ساری ڈیٹیلز ہوئی دسی ہے۔ ڈرون شاٹ وی ساتھ تکے۔ اس ولاگ کی ہن اتھی اینڈ کرنے آں۔ انشاءاللہ جیہڑی نیکسٹ اپڈیٹ ہوسی، اس نے تساں کی مزید اتھے نی صورتحال دساں کہ کس لیول پر کم پہنچیا ہوا ہے۔ تے ہن میکی اس ولاگ وچوں اجازت۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔